سلام تعنا هبلنا زخبركم بتخطاتلتي تلفزيون تግራይ نساعد زحزنا يوم على توزيناتات حزنا قريبنا لنا فلما قلنا زينا ساعتنا بزي مخبارنا يقرأتها كنا حتى تنفوتو زيناتات زعلت بمراح أنا تخلت خفله بمداي ملكت قنقوا سلمون هايلو بسم الله سمي استوديو تلفزيون تግራይ بمخالين حاورناكم صاني حيت كنقبر كسام وداتهم سنه صانيكم كتكتاتلو دما عدمنايو فلما قلنا حصرت زيناتات زعلت بالوام قبر خيدان كقربي حاورنا نكتاتل تعنا هبلي كم يتصنحكم خبركم تملكتنا الساعات زز مرضنا يوم حصرت زيناتنا بخم كنبلينا سناي مكتال وردان بالاجه ابزبنا مهر تخلتشحن 17 عامه مرات لعل 9 هكتار مريت بزرعتين مشفان يسرح كم زلو من محدار اتا وردا افليطو مفراينت حرشا 17 ماخذ زغبره ببركو زركب سمويان امرارحان مدرخ من نقنا مفراينت اساليطوم تساتفت مدرخ كاب حلف عمز حشأتوت نخركب بمصعر كاب تصباينت نموصا كلهم اتاوتات حرشا حرستاي كتقم كم زسرحو تزاريبوم اتحوار كيد سراح زراعتن هولتيكالتشرن وردان بالاجه ايتدس بلوطاسو كلاستر ماخذ زغبره سرحت مفراينت كم وردان بالاجه لعل 9000 هكتار بزراعتن ملماع استوادد سراح يوغن كم زلو غليصوم حلاف زفر قطبا وردان بالاجه ايتتغل صغاي اب 2017 عامه مرت زحش مهرت نخركب كنسرحينا يلوم بفلاي امت اتتاو متقامن باكيج حرشا مبصح مدابريا حلوا هافت تفطرون هافت انسسان وصيتاو سراح كنسرحينا يلوم اتوم حلافي كم ركب صبصاب حبريتا ركب وردا امبالاجه كبارلما عباي بريطانيا هلو كنتات تግራይ አመልኪቱ ዳግም ንዝተልዓለ حساب ሚኒስትር ጉዳያት አፍሪካ عباي بريطانيا بدبدبي ابزحبو ምላሽ عباي بريطانيا ኣብ ትግራይ ዘላቕ ሰላም ንኽዓስል ቀዳምነት ሰሪዓ እትሰርሐሉ ጉዳይ ምዃኑ ገሊጾም ሚኒስትር ጉዳያት አፍሪካ ሎርድ ኮሊንስ ኣብ ዝጽሓፍዎ ደብዳቤ ኣብ ትግራይ ሰላም ምሕላው ንዓባይ ብሪታንያ ቀዳምነት ዝወሃቦ እዩ ዝበሉ እንትኸውን ነዚ ንምርግጋጽ ድማ ብተናጸልን ምስ መድረክቲ ኣካላትን ኮይና ተካይዶ ዲፕሎማስያዊ ጻዕሪ ኣጠናኺራ ክትቅጽለሉ ምዃና ሓቢሮም ኣብ ኢትዮጵያ ኣምባሳደር እንግሊዝ ዝኾኑ ኣምባሳደር ዳረን ዌልች ብግዲኦም ንሙሉእነት ትግበራ ምቁራጽ ተጻብኡታ ስምምዕ ፕሪቶሪያ ሃገሮም ሕዝውን ጻዕሪ ኣጠናኺራ ከም ትቕጽለሉ ገሊጾም አምባሳደር ዳረን ዌልች ትማሊ ምስ ሓድሽ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ከም ዝተረኸቡ ብምርግጋጽ ሃገሮም ሕዝውን ውዕሊ ፕሪቶሪያ ብሙሉእ ንኽትግበር ኣብ ኢትዮጵያ ሰላም ድሕንነትን ልምዓትን ንኽረጋገጽ ኣበርቲዓ ከም ትሰርሕ ገሊጾም ሚኒስትር ጉዳያት አፍሪካ ሎርድ ኮሊንስ ኣብ ዝጽሓፍዎ ምላሽ ኣብ ሰሜን ኢትዮጵያ እናተጋደደ ይኸይድ ዘሎ ወፍሪ ስክፍታ ከም ዝፈጥር ኣብቲ ከባቢ ነባር ሰላም ንምርግጋጽ ኣብ ዝግበር ጻዕሪ አንቀፋይ ከም ዝኸውንን ዝገለጹ እንትኾን ብወገን ዓባይ بريطانيا ኣብ ትግራይ ሰላም ንኽዕቀብ ቀዳምነት ዝወሃቦ ምዃኑ ገሊጾም ከም ጸብጻብ ሃፍታይ ባህረ ሙሉእ ካላይ ብርኪ ቤት ትምህርቲ ሰለኽለኻ ተመዛበል ተዓቂቦ ሙሉእ በምህላዎም በጊዜያዊነት በቆርቆሮ ተሃኒጾም ግልጋሎት መምሃር መስተምሃር ዝወሃብሎም ዝነበሩ ክፍልታት ብንፋስ ከም ዝዓነው ቤት ጽሕፈት ትምህርቲ ወረዳ ላዕላይ ቆራሮ ገሊጹ 15 ሚያዝያ 2017 ዓመተ ምህረት ምሸት ብዘጋጠመ ዘይስሩዕ ንፋስ ካብ ታሽዓይ ክሳብ 12 ክፍሊ ዝመሃሩሉ ዝነበሩ ልዕሊ 8 መምሃር ክፍልታት ጠቕሊሎም ከም ዝዓነው እቲ ቤት ጽሕፈት ገሊጹ ተምሃሮ መምሃር መስተምሃር ጠጠው ኣቢሎም ከም ዘለውን ብዝተኻ ዳግመ ጽገና ብምክያድ ተምሃሮና ማዕድ ትምህርቲ ንኽምለሱ ዝምልከቶም ኣካላት ዘድሊ ደገፍ ክገብሩ ቤት ጽሕፈት ትምህርቲ ወረዳ ላዕላይ ቆራሮ ጸዊዑ ከም ጸብጻብ መለስ ኣባዲ أمرارحان سرحتنياتن حفشاو هوسبيتال سحول شرا ولنتاو وفري لقاسادم أكايدوم زتكادم بملقاس زي تكا هيوت نمدحان كل حبرة سب دب كلقاس نملقاس دلوي كخونن يقبا إلهم وانا كايد سرح حفشاو هوسبيتال سحول آيت إرمياس قعش كافتو وفر لقاسادم أمرارحان سرحتنيان إت هوسبيتال بركت زبالة كارت إتدم كامز تأكبز غلطو أتحباري بانك دم آيت قبر ميكائيل ولد قبريل أبزحز اوان تقلب دمن قرب دمن زي ممتطان بمهلاو كل سب دم كلقس تصويعهم كم تصاب ركب حزبي هوسبيتال شعشرة
ኣብ ወረዳ እገላ ብሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ዕንወት በጽሕወን ዝነበረ ኣብያተ ትምህርቲ ሕድሳት ተገይሩለን ናብ ግልጋሎት ከም ዝኣተዋ ተገሊጹ። ከም ሓበሬታ ቤት ጽሕፈት ዳግመ ህንጸትን ሕውየትን ትግራይ ብምትሕባር እቲ ቤት ጽሕፈትን ብድጋፍ ባንኪ ዓለምን ብዝተረኸበ ገንዘባዊ ሓገዝ እዩ እቲ ሕድሳት ተኻይዱ ዘሎ። ኣካል እዚ ድማ ኣብ ወረዳ እገላ 3 ኣብያተ ትምህርቲ ኣብ ከተማ ገርሁ ሰርናይ ዝርከባ 2 ኣብያተ ትምህርቲ ከምኡውን እገላ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ብህጹጽ ግብረ መልሲ በጀት ቀሊል ጽገናታት حدثات بمقبار ناب قلقالوت آتينا الواخبل بيت صحفة داقمة هنصة حوية تقراي حبيرو كم تصاب هافتاي بهرة حتصرت زينة 3 ساعات زازمنا لوام قبر كدان مساخم تصنيحي سلام حصرتي زينات تخاتيلنا تملسنا زخبركم تملكتنا حزد ما ماسينا بزبصحنا زيناينا خنسجر كان دعمام غزياو ممحدار اب كبيد نابرا زركب تمزابلت وغنات ناب نبور بوتو مملاسيو تبايلو بريزيدنت جنرال تادس ورده لومي 16 مياديا 2017 عام تمرت لعلوي حلافي كوميتي مكتالن مرغاصن مخبار سممع بريتوريا تلوخو حبرت افريكا خوينو منستمدبو ميجر جنرال ساماد اوكسدي اب بيت صحفتهم تقبلهم ززراربن تخونو اب كبيد نابرا زركب تمزابلتي نمربتو مناي مملاس غداي قداماي عمام غزياو ممحدار تግራይ ከም ዝኮነ ገሊጾም ፕሬዚደንት ጀነራል ታደሰ ተሓይዞም ኣብ መምላስ ተመዛበልቲ ኣፈጻጽማ ምስንባትን ዳግም ናብ ሕብረተሰብ ምጽንባርን ሰራዊት بحافشة أب فتاة معول بريتوريا مس فيدرال منجستي بمقرراب كم زسرح ونيم قليشهم بحد أكلات داق مايكونات كل علي زبل سجاتات كم زسمع زجلتو بريزيدنت جنرال تادس ورده بزخون يخون مخنيات تجراي ناب داق مايكونات تأتولو مخنيات كم زي هلو قليشهم تجراي نزخون يخون أكل دقيفات دوت بللو مخنيات كم زي لزحبرو توم بريزيدنت تجراي كاب دقيم أب داق محويتن هنسة دأمبر ناب كونات نخيتاتو بعتوب كم زسرح ون قليشهم محبر سب عالم بفلايد ما حبرت أفريقيا يخون كل مداركتي وعلي سلام بريتوريا نملؤ تجبرات وعلي زقبهم كل نخجبرو تسوعوا بريزيدنت تادسة عب مرحنة كوميتي مكتتال مرقات المخبار سمع بريتوريا تلوخو حبرة أفريقيا بحبار نمسرح زلوم قربنتون وسخهم قليجهم اتوم لعلوي حلافي بوغنوم اب زوريا فصاصما وعلي سلام بريتوريا مملاس تمزابلتي اب فصاصما كيدي دي دي ار نمزراب كم زمصو بمحبار نملؤ تفصامنت وعلي بريتوريا زكالوم كم زغبرون غليصوم كم صبصاب بيت صحفت بريزيدنت أوهوا قلقالوتن سرعات فاينانسن بممحاش أب 2018 عام تمرت أب زكب جبري بتخرت كسر رحيلهم بريزيدنت جزاو من محدار تجراي تادس وردم أب 2018 عام تمرت أب جبري لعلي 25 بليون برأتوت نمكاب كم زسر رح دما بعلمات أتوت تجراي جليس له جنة كحساي توسخلوا بعل مزيل معات أتو تجراي أب أفتز مسرح تشعن تورحي عامل كيتو زت عساليتو عبت مدرخ استرخبو بريزيدنت جزاو محدار تجراي لتنا جرران تحدث ورده أب خلت شحن 18 عام تمرت كاب جبري أتوت نمكاب بستوارد ملكعو كسرح كم زلون سمويان عمران حن اتبع المزي مبرهيبهم مسخن دايت عجبنا لهم زمان 100% دحر داكيهم وي 100 قلن دحر داكيهم مغصالي سيرفيس ديليفرا قاورنا كم حايش الله لما عصرت 4 بليون يلا لنا حتى الدخمات بدن عارينا وفرنا لنا تنسرعات سرعات كحزان قبر لنا بتحز الله كم خيدين خلن سو زنبور سيرفيس ديليفر غيركا ترخوت قبا آتاوي زنبرون تعاطاو زوسخل مقطات يفطري بزح الله 14 بليون مدقام زبالجن
ኣይኸውንን ውሽጣዊ ሃፍቲ ትግራይ ኣብ ምጥቃም ፀገም ኣለና ዝበሉ ፕሬዝደንት ታደሰ ወረደ ክሳብ ሕዚ ብዘይ ሕጋዊ መንገዲ ዝባኽኑ ዘለዉ ሃፍትታት ተፈጥሮ መንግስቲ ፍሉይ ትኹረት ክገብረሎም እዩ ኢሎም ኣብተን ዋና ሃፍትታት ሓንቲ መሬት እያ ንሳውን ስላ ትሽየጠላ ኣብኣ ሓንቲ ኣታዊ እውን ኣይረኸብና ቢልዮናት ቅርሺ እዩ ግን ዝዛወር ዘሎ ኣብ መሬት ቢልዮናት طاش كافتي خير نفتي خير كافتي خير نفت معاتي حنت أتاو جنين ركب تنت أواتيو نفت حبرة ولا من يركب تنت أواتيو نفتو حبرة زبل نجرت اللي تصبودين يلا تصطع أو عدنا مريت وذات زمس شجرات مفتحنا من قستيهم عايزين محضر كافتم كسرهم ظلهم ألف سر حتى يكون أتوتنا كان معي أنصار مالتي تجري أبز حز وان كبير محبر قطبة وقلولاو أجات إمواء زبالوتهم بريزيدنت حفتنا فتحوا بزخونة أجباب أبرو حكوا الكم سرح دماء أجنزيبهم دما سرتس تسب زخفلون يشتيس لزخونة يكونا كنكس لذي الله إيانا تاني أتوت ميكاب بوحد تايكتر رأي الله كم قديت نفت كله تجري كله من قصة تجري كله أصلي ودي الشجاجر من محدار كذا الشجاجر من محدار كلنا أصلنا تنزرك من قصة كلنا عبزي أنزل واحد ما تكنبل لنا ذولي عب أو هباقل قالوا تنسرعت فاينانسن بممحياش عب خلت تشحن عسى شومتن عامة مرزق كبجبري بتخرج كسر رح يجد مايلهم توم بريزيدنت ذلوا حتى تكمل نحرقين كم من قصة متن دوك ولا الله كم من قصة متن دو ذبل كل ذخل دما أفتن قدم تجلس قلنا نجرت أو إن إفكتيف مقام تخيلي للخل دما جوري أكابي يكون أتاو أكابي يكون مقدار خالي من شيء زبالنا كورقت نحتنا زي اللي نقرنا بلك نبرت زي خوين هفت كله والله هفت كت آخر والله تزي اللي سيرفيس كذا يخلنا أقول قلت كذا يخلنا عبز حلف عامت كاب جبريك كابست حسب 14 مليون بر اتي 13 بليون كمست عكب زخاخرو دايركتور بعل مزئت التجراي ايت كبرهم في السحيه زحلفوا دخمتنا بمرام عبز قصل عامت توادينا كنسرحنا يلوم ان احنا خم اوتوت كافتن زكوا زلوا تخاطاتيلنا تجراي كترخو زلوا جبري اب مبال اي سرحنا لنا وسيله سلازي اوزي كل عقمنا وادينا منغستو نزي فولي تفرتيو اوزي اتينا تسريحنا من زملكاتهم مدارك تأكلاتون تحايرنا تسريحنا كوميت التلمناون لازيتو جزاو بريزيدنت تادس ورد زولو كابي خلي زول استايزل حزيز تجبر متعرّي جزيوم محدار تجري الساتافين حقافين بزي مخانو داقم متعرّي كجبري جبايلو ودب أقسماي وعلم جبر مدن تولد مدن توسخلهم ودب أقسماي وعلم أبهلو كنتات تجري ملكيتو مجلس هيبو أب أوانا وزعبا تجرين زوباك أرن أفريكان تأميتهم مجلس زهابو أبون برودو بوليتيكا أقسماي وعلا دكتور سلمون برناباس حزز جبر زلو متعرراي كابيني جزياو من محدار تجراي حقافو كم زي كونن داقم متعررايات كم زدليون حبيرهم هزغ عن جزياو محدار كم حدشي معرار له صبو يمعراري جن كم زرقنا يو زلم قد كم زرقنا يو تهز معرار له جزياو محدار مولو بمولو تزلو ناي تجراي ناي سو حيل عقمي بزحقف مقدي خدلو اللاين اي رأنا انكشاف هذي كابيني زي تراي بينو ناي تجراي قداي كفتحو يزو القمة يبلنا نحنا حمود هزون زقزياو من محدار حدا زدليو متعريات كبر له بحالتنا كابز تفلالي ودبات بوليتيكا مهرانن سيفيل محبراتن بوستوصاص عقم كوميتيتات سناي ممحدارن تكالات ديمقراسن كتعيشو كسرح يقبايلهم فلالي كوميتيتات اب تحت بريزيدنت يكون تحت مكتب بريزيدنت يكون اب تحت سكرتاريات يكون
ተፈላለዩ ኮሚቴታት ብፍላይ ናይ ዲፕሎማሲ ኮሚቴ ናይ ህግን ምምሕዳርን ኮሚቴ ናይ ተሓታትነት ኮሚቴ ናይ ኢኮኖሚን ፋይናንስን ኮሚቴ ናይ መረፃን ዲሞክራሲን ኮሚቴ ናይ ድሕንነትን ጸጥታን ዝምልከት ኮሚቴ ጠጠው ክውሉ ኣለዎም ባህልቲና ኣብ ተፈላለዩ ውድባት ዓቕሚ ዘለዎም ክእለት ዘለዎም ካብ ተፈላለዩ ሲቪል ማሕበራት ዓቕሚ ዘለዎም ልምዲ ዘለዎም ኣኻኺቡ እዞም ኮሚቴታት እዚኦም ጠጠው ኣቢሉ ክሕገዝ ዘለዎ ዝብል ግምት ዘለና ብመንግስቲ ፌደራል ተመዛበልቲ ኣብ ዘይተመለስሉ ሕጡቓት ሓይልታት ካብ ትግራይ ኣብ ዘይወፅሉን ግዛታዊ ሓድነት ትግራይ ኣብ ዘይተረጋገፀሉን ዕጥቂ ኣብ መፍታሕ ጥራሕ ዝግበር ዘሎ ስራሕ ዘይፍትሓውን ንስምምዕ ፕሪቶርያ ዝፀባእን ምዃኑ የረድኡ መሬት ትግራይ ናብ ትግራይ ዘይምምላስ ብዋናነት ከም ዕንቅፋት ኮይኑ ዘሎ ፌደራል መንግስቲ እዩ እቶም ኣትዮም ዘለው ሓይልታት ካብ መከላከያ ወፃኢ ኣትዮም ዘለው ሓይልታት ክወፁ ክንተዝገብር ነይሩ ሞት ናይ ከይድ ምምላስ ተመዛበልቲ ናብ ቦታኦም ተዝጅመር ነይሩ ኣብ ሓደ ሰሙን ጉዳይ ምተወደእ ነይሩ ዲዲአር ኣብ ትግራይ ንክግበር ፃዕሪ ይግበር እዩ እቲ ዲዲአር እዩ ዝዝረበሉ እምበር ብዛዕባ መሬት ምምላስን ብዛዕባ ተመዛበልቲ ናብ መረቦቶም ምምላስን ዝዝረብ ነገር የለን ውድብና ናይ ዲዲአር ጉዳይ ብጥንቃቄን ንትግራይ ብዝጠቅምን መገዲ ጥራይ መንግስቲ ኤርትራ ካብ ወሪር ዝሓዞም ግዛኣታት ትግራይ ለቂቆ ክወፅእ ይግባእ ዝበሉ ዶክተር ሰሎሞን ምስ ኤርትራ ዝግበር ርክብ ትካላዊ ተዘይኮይኑ ዘይሕገ መንግስታውን ዘይሕጋውን ምዃኑ ኣረድዮም ምስ ኤርትራ ዝግበር ዝኾነ ይኹን ርክብ ትካላዊ ርክብ እንተዘይኮኑ ትርጉም የብሉን ሰባት ክራኸቡ ይኽእሉ እዮም ኣክቲቪስታት ክራኸቡ ይኽእሉ እዮም ደረፍቲ ሓቢሮም ክደርፉ ይኽእሉ እዮም ባይዘወይ ኣብ ትግራይ ዘሎ ኣካል ግዝያዊ ምሕዳር ይኹን ካልኦት ኣኻሊ ኣካል ይኹን ምስ ኤርትራ ክራኸብ እንተልይዎ ፌደራል መንግስቲ ዘይፈቅደሉ ክገብር ይኽእል ህግ እውን ይፈቅደሉን ፌደራል መንግስቲ ጥራይ ምስ ኤርትራ ክራኸብ ዝኽእል በቲ ህገ መንግስቲ መሰረት ምናልባሽ ፌደራል መንግስቲ እንትፈቅድ ተሎ እዩ ኣብ ትግራይ ዘሎ ኣካል እውን ምስ ኤርትራ ክራኸብ ዝኽእል ምስ ናይ ኤርትራ መንግስቲ ክራኸብ ዝኽእል ካብ ወፃኢ ክግበር ዝኽእል ርክብ ክህሎ ይኽእል ስለዚ ብዘየሎ ርክብ ትግራይ ምስ ሻዕብያ ተሰሊፋ ኩናት ጽሕር ትጽብርላ ዝበሃል ነገር ህዝቢ ትግራይ ንምሽቃል ዝዝረብ ዘሎ ዘረባ እምበር ሓቅነት ዘይብሉን መሰረት ዘይብሉን ዝኸበርኩም ተመልከትና ካብዚ ብምቕጻል ናብ ጸብጻባት ስፖርት ኢና ክንሰገረ ጸብጻባት ስፖርት ውሽጢ ዓዲ ወፃእን ድማ ብያሬድ ገብረ እግዚአብሔር ይቀርብ ሕብርና እንከታተል ጥዕና ብለይ ተመልከትና ጸብጻባት ስፖርት ሰዓት ይሕዘልኩም ቀሪበ ናብ ሓበሬታ ውሽጢ ዓዲ ክሰግር ኣብ ዝተፈላለያ ከተማታት ትግራይ ውድድራት ኩዕሶ እግርን ብሽክሌታን ክካየዱ ይኽእል ኮሚሽን ስፖርት ትግራይ ገሊጹ ኮሚሽን ስፖርት ትግራይ ነቶም ዕለት 17-18 ሚያዝያ ዝጅምሩ ውድድራት ኣመልኪቱ መግለጺ ዝሃበ ኮይኑ ነቲ መግለጺ ዝሃባ ኮሚሽን ስፖርት ትግራይ መብራት ሃፍቱ እቲ ውድድራት ብዕውት መንገዲ ንምዛም ምድላዋት ከም ዝተገበረ ገሊጸን ካብ 17 ሚያዝያ ጀሚሩ ክሳብ 26 ሚያዝያ ኣብ ከተማ ዓዲግራት ዝካየድ ውድድር ብሽክሌታ ኣብ ሻምፒዮና ብሽክሌታ ኢትዮጵያ ዝሳትፉ ተወዳደርቲ ንምሕራይ ዝዓለመ እዩ ክብላ ድማ ነቲ መግለጺ ሂበን ካብ 18 ሚያዝያ ጀሚሩ ክሳብ 2 ጉንበት ኣብ ከተማታት ዓድዋን ኣኽሱምን ዝካየድ መጠቃለሊ ግጥማት ቀዳማይ ዲቪዥን ጋንታት ኩዕሶ እግሪ ትግራይ ንትግራይ ወኪለን ኣብ ሃገራዊ ውድድር ጂንካ ንዝካየድ ውድድር ዝሳትፋ ጋንታት ንምሕራይ ዕላምኡ ክብላ ድማ ወሲኸን ገሊጸን ንኩዕሶ እግሪ ናብ ዝምልከት ሓበሬታ ክንሰግር ከለና ብስነ ልቦና ዝተሃነጹ ተጻወቲ ኣብ ምፍራይ ዓሊሙ ይሰርሕ ኣሎ ኺሉ ተጻወቲ ኣብ ምፍራይ ይሰርሕ ኣሎ ኺሉ ኣካዳሚ ኩዕሶ እግሪ ከተማ መቐለም ጽጋቡ ዘፈሩ ዘዳለው ጸብጻብ ሕሉፍ ዕቋር ከቕርቡ نهني حجوز عشان نفعدلن أبي نزر محرن أبا كلام كأس أجر مقالة حيفهم سلطنهم زكاة الزلوا سجنات تخونهم قلنا قلنا سلطنات كأس أجري بس نام جوار مون استمسجنوا كخونو تمرت كام زوجها بميزاربهم تريننج جيم رايزي هنا ديسيبلين زلوا كأس أكاديميو يسيفنا كأس طرح هنا نجارنا نتمرتين كله نتصاي كل الكلات السيدة سلطننا نساعات اللي الخاك كل شيء تقليلي زماننا خلاص لسنا ساعات بتشال اللي هنا تموتنا له بزقبايو نخاطنا نخلو نخنجبس يلينا أبتي أكاديمي سلطنة مكتالهم كلات كأس أجرنا كعب كم زحجزهم زجلسوا أتهم سجناته صباح أبزح درجان ومسح رأسنا أو يشرحوا مهلهم يجلسهم أو زيك بتعمل الجيران ما أقل الجاف بوتاي ريحة كهب ريح كهب أسيست كهب تقي منه يو أو كول سلطن بزحت مهيرن
ስነ ምግባር ኩዕሾ አጫውታ ዋንቢዋን ጫት በገባ ባልጋን ጫት ካውላ ትሬኒንግ ገለም صحايسና ጌም ናጫትና በሆማ ቃና ሕልፎ ቀንደ ዓላማት አካዳሚ በስነ ምግባርን በስነ ልቦናን በخلተ ኩዕሶ እግሪ ዝተሃነፀ ዜጋ መፍራይ ምዃኑ ዝገለጸ ድማ አሰልጣኒ እቶም ሰገናት ዮሴፍ ኪዳነ እዩ መጀመሪያ ክንጅምር ከልና ተተካት ስፖርትናት ክነፍሪ ንምታይና ናይ ደገን ጥምት ተንክለባትና መገብት ክንከውን እዩ ትዕላማና ምንስ ዝሓለፈ 2 ዓመት ዝነበረ ናይ ስነ ልቦና ሽግር ኣብ ቆልዑ ዝወረደ ብስሩን ኩሉ ተጫወት ክኸውን ማለት አይሆነም ታለንት ዝሆኑ ይፍለየም ተዓዊቱ ብኩዕሶ ዝዕወት ክህሊ ግን እዚ ሁሉ ልዕልሚት ቆልዓ መፂ ኩሉ ስፖርተኛ ክኸውን ማለት ስለዝኾነ እንታይ ረኺቡ ከይድ ካባና ከመይ ጎደለታቶም ብሁላትና ንኽምሎ ኢልና ንኣምን አካዳሚ ኩዕሶ እግሪ መቐለ ካብ 6 ክሳብ 18 ዝዕድሚኦም ልዕሊ 150 ስግናት ብምሓዝ ኣብ ስልጠና ኩዕሶ እግሪ እናነጠፈት ትርከብ ተመልከትና ዜናታት ስፖርት ሰዓት ነዚዮም ዝመስሉ ነይሮም ያሪግ ገብረ እግዚአብሔር ሓቢረኩም ነይሮም ተረፉም ዳውትና ሰናይ ግዜ صوركم تملكتنا على توزيناتنا وزيزازيمنا سلت مكتالكم كبرت يابلنا ببزلخمو سنة